ضرور سے اسٹیک ہولڈر یا سے فیکٹر ہوں یا عوامل ہوں بات پہ تھے دروشما بھی یا استاد بھی یا منودر بلے بھی ایشانی کوارڈینیشن چیچو ضروری دس کو مکی اواری اور ای بابت ہم مجلس کریں اور ای پیل ڈاچی سیادی داروں کے دو شخصیت گوما ساڑیان میں اولی مہمان اکبر علی اکبر اکبر صاحب وشت کے مراکشہ طبیعت جوڑے ٹھیک ٹھاک ہے اکبر صاحب بنیادی طور ادیبی نبشتہ کاری شاعری بلے استاد جہتا مزنے وقت یا بلکہ اسکول کالج ذمہ داریاں پورا کرنے گائیں وہ انتظامی ذمہ داریاں ہم گونے گوں اور بلوچستان ٹیچنگ کے استاد ہستا آہنی یونین لیڈر ہم بتا وہ کارکنہ گانے آستا تو آئیے مطلب وشیں کہ لٹریری اوارہ زانگ بھی یا تعلیمی حوالہ یہ ایک زان تھی تو ماں یہ میں بابتا جس کریں شرف درم دیکھیں ورنہ پی ایچ ڈی گوما سارین ندیم احمد ندیم وشت کے مراکشہ ڈاکٹر ندیم بنیاد تعلق چا گنائیں کی چاہیں وہ یا یونیورسٹی آف سندھ پی ایچ ڈی کو تا ایجوکیشن وہ امریکہ ہم دو ایکسچینج پروگرام شتا یک رندے شش ماہ یک رندے ہم مایا تو آئیے ایکسپوجر ہم ڈنی ہستے ہیں وہ پدا نو میڈیا اینڈ انفارمیشن لٹریسی والا ادویں واجہ یک ورکشاپ یا باہر زور تھا تو ماں یہ بات اکبر صاحب انچو کہ تعلیمی ترقی واسطہ بعض انچے مات پتن کے چوکم مزن تعلیمی درہ دیم دیاں یا داخل دیاں بدا آہانی فیڈ بیک وہانی گما اچرابتا نہیں تو چیز صرفت بے بچے کہ دنیا تو کا ہر وڑے کاری بھی آئی پشتا اواری لوٹی تو لازم اسٹیک ہولڈر سے کہ مات پیتے بلائیں ذمہ داری کہ لوگا مات پیت بھی چھک کے بلائیں ذمہ داری کہ وانی چھک استاد ذمہ داری کیا چھک کا درست تھا تو ایشانی اواری یہ شانی یک دنیا کو نزدیکی چچو حلمی یک ویسے کہ سین ضروری ہیں اسے یک جگہ بنو ایجوکیشن ہے یک اسٹیپ جوڑ بھی جی مات پتا نہیں چوکے کہ چوک اولی سر پیدا بھی اب آئیے ما اسکول بران غالباً اب 5-6 سال عمرہ آئیے مستری اسٹیک ہولڈر مات پتے کہ آئیے اسکول رہا دا دومی 10 گروہ کا یہ ٹیچر ہیں کیا یہ ادارے یہ تو کا 10 گی 4-5 گھنٹہ گرائیے گوازی نہیں اور آ دورانہ جندے اسٹوڈنٹ کے 5-6 سال تو کہیں آئیے جن تو بسم جائے اس پہ تے کاغذ دیا آئیے سرا ماں تو پہ تو ٹیچر دوئیں یک جگہ میں یک چیزیں نوشتہ کرنا آئیے ذہن نے تو کا فیٹ کرنا مانی کہ اللہ یہ سین آنی بوگ ضروری ہے ایجوکیشن واسطہ خصوصاً مات پیت میں کہہ رہا یک بیگانی کی حالت ہے کہ سرکاری اسکول ہیں تو کا مات پیت ہوتی اما چوکا کے اسکول رہا دا درست ذمہ داریاں وتی سرا چے چھٹی نہیں حالانکہ باعث ہے کہ آئیے سرا اما ذمہ داری کے ہستا اسکول گھنٹوں کے روتے یا 4 یا 5 گھنٹے واسطہ روتے باقی 19 گھنٹہ آج زہگارا اما لوگے تو کا اما ماحولا گما مات پتنگ گوازی نہیں آہنی تربیت حیثیت کہ اچھی تربیت ہے یہ رسی اسکول ہے یہ صرف ڈیولپ کا پالش کرتے تو من کی اللہ مات پتا نہیں رول مزنے رول ہے اور آنا میں جاؤ رہا ہوں تو کا کم گندگ بو گائیں خصوصاً سرکاری اسکول ہیں تو کا مات پتا نہیں رول رہا ڈیولپ کرنے لوٹی چونکہ میں سرکارہ باقاعدہ اسی ایک فارمل طریقے جوڑ کو تھا پی ٹی ایس ایم سی والا مات پہ تو ٹیچر اور سوسائٹی یک کابینہ تو بے سمجھے کمیٹی جوڑیں کیا یہ درست چیزاں نا مینیج کا بازوان ماں شرف در اشکنو کا لازم وان کو زانے کے والا بھی مزر ذمہ داری مات پتے ہستے مات پت بلے ضرور نہیں بعض مات پت وانندہ نہیں بلے بعض سمجھ بوجھ یا کم وانے کے والا سرفدی ہستے تو آئیے ایک مزنے رول ہی بتو کم بلے یہی ورڈ مبی کہ مات پت چکا اسکول دینتے ہیں پتہ چیزاں سے بے پرواہ بھی پتہ ایشانی میٹنگ با دیوان با مات پتے اسکول تو کا بعض مرد نرو ہوتے ہیں دیوانا تو یوں یک بلائیں جیڑے تو مجموعی طور چوک کا مرچی ایک مزنے نام ہی پیدا ہوتا یا پوزیشن گفتا تو آئی پوچھتا مات پتے ایک مزنے ذمہ داری ہوتا شرف دران چونکہ ماں ودے کے شاعری گندے یا گشندے گندے اسی پروگرام آوار بھی تو ماں آیا اگر شعر عشم کریں تو لازم پروگرام ہے ماں تام نبی نو اکبر علی اکبر جوانی شاعری ہوں ہستے نو ماں پتا اکبر تی ماں غزلی اشکل ہوتے یک غزلیہ لاتے ہیں شعر
چوئے وڑان چراغ شاہ میں نگوائی تہاری اوشتاتا واہ چراغ شاہ میں چراغ شاہ میں نگوائی تہاری اوشتاتا نکیزی عہد نرو دیما باری اوشتاتا واہ چراغ شاہ میں نگوائی تہاری اوشتاتا نکیزی عہد نرو دیما باری اوشتاتا پوچھتا تھا گوشنگ کے سیرے زمینے بھلے امک لوگا واہ گوشنگ کے سیرے زمینے بھلے امک لوگا شدک کی ناچ کا شپروچ واری اوشتاتا واہ واہ باز وش کجام بندہ بگردی کجام اسارہ بروت کجام کجام بندہ بگردی کجام اسارہ بروت ادا ہر تی ہوریں گٹا شکاری اوشتاتا واہ واہ باز وش کجام بندہ بگردی کجام اسارہ بروت ادا ہر تی ہوریں گٹا شکاری بازوش. اوشتاتا تو رب تگے بھی طرح سالے کے چرے شہرہ واہ تو رب تگے بھی طرح سالے کے چرے شہرہ منی دلاہی زمانہ گوں پاری اوشتاتا باز وش باز زبردست تو رب تگے بھی طرح سالے کے چرے شہرہ منی دلاہی زمانہ گوں پاری اوشتاتا واہ اور بیچار چا ہر گسا جس تک واب بیگوائن واہ بیچار چا ہر گسا جس تک واب بیگوائن بیگن چا ہر دلا ڈنن قرار اوشتاتا واہ باز وش درا تی عشق ملنگے گو درد کچکولا واہ واہ باز وش درا تی عشق ملنگے گو درد کچکولا وپاو واہ گے دستا شہار اوشتاتا باز وش باز زیبا امک سکیا زندے و گران تیلانکا واہ امک سکیا زندے و گران تیلانکا ماں ہر دن پر کتگ اکبر توار ہوشتاتا باز وش امک سکیا زندے و گران تیلانکا ماں ہر دن پر کتا اکبر توار ہوشتاتا او چراغ شاہ میں نگوائی تہاری اوشتاتا واہ نکیزی عہد نرو دیما باری اوشتاتا باز وش باز زبردست باز جی شرف درہ شاید اکبر علی اکبر کے جوانی غزلیں پیش کو شرف درہ میں موضوع سرحال ماتپیت استاد و نودر برن باب بتائیں تو ڈاکٹر ندیم کے یہ تعلق چ ایجوکیشن آئیں پتہ پی ایچ ڈی کو تھا پتہ امریکہ ہم دوران داشت تو لازم آئیے ایز اے استاد مزن ذمہ داری بھی سرپت بھی درائیں چیزیں ہوں بعض ٹریننگ کا وارنگ ہوں تو ایشانی کردہ سینانی چھ وڈ شنگی شنے کے ایشانی دوری چیچو نقصان دا دوری مراشے کہ مات پیت اسکول نرو یا استاد کو چوکے کو رابطہ نیستے استاد کو مطلب نو دربر اسٹوڈنٹ کو آوڑے انٹریکشن میں بھی اس اینانی ہماری چیچو اہمیت ہے بعض جوانی جستی اور ماں بیچاریں گے ایجوکیشن جند چی ہی ایجوکیشن مستری مطلب اسی کہ گنڈو تربیت کنک نرچر کنک نرچر چھ والا گنڈو تو کا ہما اسکلز آنا گنڈو نالج آنا ہما کے تی نارمز اینڈ ویلیوز آنا تو چون اسی کے گنڈو آرہ دیے یک جنریشن یا چی دومی جنریشن ٹرانسفر کنک اس سہین کے پکچر سہین کے کمپوننٹس کے استا ٹیچر پیرنٹس اور اسٹوڈنٹس یہ بعض اہمی ارزش سے ادارہ مرچگی سوسائٹی تو کا پرچہ کہ سوسائٹی پدا ہمیں ممبر اسیں کے با میں اسٹوڈنٹ با اسٹوڈنٹ مرچی باندھا پیتم بھی اور ٹیچر ہم جوڑ بھی پیرنٹس جوڑ بھی نو ٹیچر ارزش امین شو بازیں کہ ٹیچر مین کردار ہمیشہ کہ ہما نالج ہما اسکلز کے استا ہما ویلیوز کے استا ہما شاگردار رستیں کہ آہانا ٹرانسفر بھی کام کہ آ معاشرہ باندھا یک ذمہ داری سٹیزنی بھی اب الوطنی جوڑ بھی آوتی ملک و شہر و درسی علاقہ واسطہ فائدہ مند جوڑ بھی یہ ٹیچر رول تو ہمیشہ کلاس تو کا دومی نیمگا پیرنٹس تنہ ٹیچر ٹیچنگ یک طرفہ یک طریقہ ہی نہیں کہ یک نیمگیا مگوشی یہ دو طرفہ چیزیں دومی نیم کا پیرنٹس ہیں تو کا کیونکہ گنڈو ہے اولی لوگ کے آئیے کہ اسکول کیسے آئیے مات پیتے پرچہ کہ مات پیتے کہ توجہ گنڈو سرا مبیتی تو گنڈو اسیں دیما شد کتنا کنتی انہیں گنڈو درمیانہ اور ٹیچر درمیانہ یہ اسکول درمیانہ یہ کوارڈینیشن بھی مدام پیرنٹس کے لوٹا کہ میں شاید سوسائٹی ڈیولپ کرنا لوٹا مدام اسکول ہوتی آن بھی کرنا باقی مذہب کا مہذبین قوما ماں بچارا یا ترقی یا دیما شتگی ملک کا بچارا وہ دا اسیں کہ کمیونٹی اور پیرنٹس سے بلائی ارزش تھی مدام اسیں کمیونٹی ہوتی اسکولہ نہ ہان کنن تھی
स्कूलाना वती स्कूल समझा वती चोक्काना मुदाम हस्तिंग की स्कूलाना विजिट कना वती स्कूल अमा असेसमेंट कनंते वती गोंडवे लर्निंग गोंडो चीज सिक्कगा नहीं नु बदकिस्मती ची मे माशराए तुका पेरेंट्स सा वती रोला रा कटकुता द्रुआई जिम्मेदारी टीचर आरदाता के टीचर मनी गोंडवारा शर्विका विदाउट असिंग के अमर टीचर पेरेंट्स से जिम्मेवार या पेरेंट्स से कोऑपरेशन आगू ये पॉसिबल नबी के माँ स्कूल आनी तुका शर्रे सिंह के तालीमी विधिया पायदिन के दुआएं मात पिता निगुमा अमीर अर्जिश तमदारा अमी आजमादारा के आवती गोंडवानी पर वक्वा गु हाला वगैरह स्कूल गुमा यक रवावत कायम बिकना ताकि माँ शरीर सोसाइटी जोड़ को तो बिकनी बाजन लाजम सोसाइटी नौजवान बुत का वरना बुत का नौके बातें का कि शानी दीमरुई शानी तालीम शानी तरक्की सकलमी तो ये बाबत अल्लमा जीड़गी माँ तो पिता जज्बा वो चुक्का ये वस्ता भी क्या लाजम फितरी एक मोहब्बत तो वस्त भले बाज़ चीज़ा माँ तो पे सरपद न या हाँ अपने ज़ांत ने इससे या वह तालीमा चाह दूर भले ई वड़ने बाज़ अच्छी वना वानदे मात पिता के वानदा न भले वान की अहमियत जाना या हनी जिम्मेवारी सरपदा चुकेगा मुख्तलिफ जहन मरदुमा तो ये बात अल्लमा जेडी के चुका ने मुस्तकबिल लाजम मात पिता ने वस्ता हासुदगी ये वस्ता भी क्या जवान पोजीशन या यहाँ या तालीम हासिल भी करना दुमी पावती ज़िंदगी वास्ता जवान पता होती इलाका वास्ता होती कौम वास्ता मर्दमान वास्ता तो शानी मतलब तरक्की शानी दीम रुई हिस्सा करने में अकबर साहब तई तजुर्बा चीम के मैं कह रहा मरचा दो पेटरम तो प्राइवेट इदारा नहीं मजने का चुका साथ से सरकारी इदारा वस्ता और महलू को सरकारी इदारा वो आने कहाँ गरीब नेजगारी प्राइवेट बलाएं तब कहीं भले अन्नू अगा हमें हंसते वसाइल माँ कसे के गरीब तो आइए माँ अमीर को तो ना कने भले हंसते वसाइल तो का अमा जज्बा गो चुक्का नहीं वाने के हवाला अच्छी बड़ी कार भी ताकि हमें हंसते स्कूल तो का शहर तालीमी हासिल बिकम मुझे एक वैसे के ये अच्छे एक दग के मर्दों मुकाबले तो का सर्वित का खुसूसन प्राइवेट स्कूल बेवा या सरकारी स्कूल बेवा एक चीज डेवलप होता है कि वर्तमानी जहना के नू रट्टा है जनक नू टाइम पास है वक्त नहीं नकले वक्त नहीं मर्दों compete करना एक की दोगे तो आई वास्ते जरूरी है कि मर्दों तैयारी भी करना मन की सरकारी स्कूल चेतो पेशा मैं कह रहा प्राइवेट नबूत का मर्ची अच्छी का 15-20 साल पैसा बेचारा सिवाय कोयटा ची बगे बाकी तेवगे जल्ला तो का प्राइवेट स्कूल आई नाम निशान नबूता का खुसूसन तुरबते वाड़े मजे जल्दी आगा यक की स्कूल बूता मर्ची उदा 50-60 प्राइवेट स्कूल असता कॉलेजेस असता इसी बावजूद अगर सरकारी स्कूल कहते 92,9,000 कहते जाग वो आनगा उदा तो बते बड़े जागे अगर मैं मिसाल विधि इसी माने ऐसे कि हौसला अफजाई मर्दों सरकारी स्कूल ना हम ऑन कनगा आउदाम वो आनगे एक शर्रे रुझान है अगर आइए एक टेस्ट ही हम हंसते अगर इधर PCS या CSS तो बेचारे तनिंगा तक हर स्टूडेंट के दरागा यानी 50% से ज्यादा आ सरकारी वैसे कहाँ सरकारी स्कूल बनता शायद देमतरा हाँ शुतावती जाती तैयारी दगे अदारा तो का शुतंगा लेकिन यानी बेसिक एजुकेशन के बूता वती मेते के सरकारी स्कूल अच्छी बूता वो तनिंगा तक का कम्पीट करने का मैंने कहा शर्तने तरीके वैसे कि हमें जहनियत रमा डेवलप है ना कि नू रट्टा नकल या सिफारिश या ये बड़ी चीज़ें नहीं गुंजाइश पछ नकबता ये दुनिया तो का ये दग गए तो का नू मर्दों अमा चीज़ें क्या होती कंपटीशन आ रहा चूँकि सख्त है कंपटीशन तो अंदाज़ा भेजा कि अगर यक सीट अनाउंस बीते आई तो ये वास्ता हज़ारा मर्दों कहाँ FAR बा तो मैंने ख्याला कंपटीशन मस्तरे और माँ बहसियत टीचर बहसियत एजुकेशनिस्ट बहसियत मातुपित बहसियत एक माशरे फ़र्द चागर दे माँ हमें चीज़ारा देमा बेबरा के बाबा वानगी मुकाबला करनेगी इसी बात दो में ये बड़े राह पछना कबता तो अमा मर्दों मर्ची बच्ची सरवाइव करते कि आ मुकाबले वास्ता वो तरह तैयार करते लिहाजा टीचर वास्ता हम जरूरी क्या होती स्टूडेंट हमें चीज़ारा फीडबैक कि बाबा तरह तैयारी करेंगी तरह कंपटीशन करेंगी तरह मुकाबले यार होगी तो जहनी सूरत आई रही चीज़ा ना तैयार बेका माँ तो पे तो मुगुशी के मंत्र स्कूल आ दिएगा आइए सबा विषय के तरह तेव के माशरे को मुकाबला करेंगी आ यक पर्दे नहीं
آت یک اسکولے نہیں جی تے وگے تی معاشرے مطلب اگر ہم بلوچستان بزورا چاہے پاکستان لیول بزورن نے ترے درست مردمانی کو مقابلہ کرنے گی ہوتی واسطے ایک جائے جوڑ کرنے گی بازوان جی شرف دار اشکروں کا مقابلہ رجحان لازم چا غریبی نیزگاری یہ لازم ایک کے ہستے آئیے قصور نہیں لازم سیاسی ریاستی نظام ہے کہ طبقاتانی والا فرق و تفاوت ہے بھلے کہ ہمیں آلات ہیں تو تی چکا تعلیم آچی چنچو نزدیک کرنے یا تعلیمات دیے یا چکے چنچو ذمہ داری ہے کہ اما یہ گنجائش ہے اما یہ تو یہ مقابلے تو کب چم من تو اگیش جگیش محنت ہے ضرورت کبھی تو وہاں نے اچھی چیزی کہ لازم پلیٹ فارم سبب تو وہاں شرع اسکول جوانی اسکول واجو سبب بتکاں یا استاد ذمہ داری بتکاں بلے ہمیں کمٹمنٹ جذبہ ہما نو دربر اسٹوڈنٹ وتی بھی گوں لازم اگر بچ کے شرع تعلیمی ادارے بلے نوانی تو لازم کہ اگر سرکاری اسکول ہیں آئی جذبہ زیادہ ہیں آئیے وسط کا یہ کم سے کم یہ قدرتی اختیار ہستے کہ تعلیم اچھی نے کہ ہرکس جذبہ بھی وانک بلوٹی یا کتکاں نوانی تو وندو نکاں تو یہ حوالہ مطلب پتہ کمیشن پبلسز کمیشن اور دا ہم غریب چوک بعضی مثال ہستا کہ لگے تک بلائیں انتظامی پوسٹان اس طرح تو بعض جگہ میں معاشرے تو کا ہنگا میرٹ لحاظ ہستے تو یہ بابت علامہ جیڑی کی موت چوکا تھے وڑا تعلیم بھی دی نو اگر سب ماں پتہ غزلیں نمگار کہ تمہاری چیزیں اشکرائیں غزلیے لاتے ہیں بند ضرور شمارا اشکنائے نا آہدوتی مان زمان آہدوتی مان زمان حبر یک کے واہ آہدوتی مان زمان حبر یک کے آس توری پر بشان واہ واہ حبر یک واہ واہ اے بلوچ یات بکان لفظ یک کے زبان حبر یک کے واہ واہ اے بلوچ یات بکان لفظ یک کے زبان ابر یک کے مرگ زندے برو ہمیشہ را نی دگا ہچ گمان حبر یک کے ہر دو امرا میں دوینانی نپ رسید کے زیان ابر یک کے او اے باسکام بیبیت نوار تچبر اے باسکام بیبی نوا اچبر تیرہ شلیں کمان ابر یک کے منزل واہ گے دہون نتچیت منزل واہ گے دہون نتچیت سر نبیت کاروان ابر یک کے او گشتہ تیگے ہیں دل میار دگا گشتہ تیگے ہیں دل میار دگا نوکیں قصہ بیان ابر یک کے اکبر اجبت ترا پدا نگوشیت اکبر اجبر ترا پدا نگوشیت ایشی شر بزان زبان ابر یک کے جی شرف درشت اکبر علی اکبر کی ہوتی غزلہ پیش کرنے کا تو مجلس دے مروان تو مات پتے استاد نو دربر والا کوارڈینیشن نشانی والا انچو کے ڈاکٹر محمد ندیم انچو کے شمیانو میڈیا والا